ءِ سرا اوشتیت ءُ چار گپ جنگ ءِ قابل بیت۔ اے شعر ما ہمانی ارواہ ءَ ندر کنیں۔ شاعر گوشی، جوتے سیدھے کن دیے تے ایک دن استاد کے، جوتے سیدھے کن دیے تھے ایک دن استاد کے، اس کا بدلہ یہ ملا کہ تقدیر سیدھی ہو گئی۔ کلاں چہ پیش ما بحیثیت head master boys, government boys higher secondary school کداودان، اے مرچیگیں تعزیتی مراگش چہ پاک واجہ، واجہ حاجی ملک صاحب، منی قابل احترام استاد محترم حاجی عبدالقدوس صاحب اور واجہ حاجی غلام حیدر صاحب، چیئرمین فرہاد شعیب صاحب، پرنسپل ایلیمنٹری کالج پنجگور محسن منیر احمد صاحب اور باقی تمام اساتذہ کرام، نوجوان نسل پنجگور اور خاص کر خدابادان ءِ تمام نوجوانانا، پیر و کماش تمامانا اور دل ءِ جہلانکاں آیانی ما منت گری، آیانی شکریہ ادا کنی کہ آیاں مئے گونڈیں کالے ءِ سرا مئے پروگرام ءِ تہا بہر زو، مارا شرف بخشت۔ اور ما ہمے امید ءَ کشی کہ انشاءاللہ آؤکیں وقت ءَ اسکول ءِ ہرچ وڑیں پروگرامے بی، ہرچ وڑیں مراگشے بی، دگہ پروگرام با انشاءاللہ آؤک ہمے سال ءِ ہندا مارا فائنل ایگزام جنگ باں۔ تو مارا انشاءاللہ فنکشن ہمے ارادہ ہست، ما امید کشاں اگر مئے طالب علم اور اساتذہ کرام انشاءاللہ تعاون بکناں تو ما انشاءاللہ اینول فنکشن ہم کنڈکٹ کناں۔ تو ما ہمے امید ءَ کشی کہ خداوندان نہ بلکہ پنجگور ءِ تمام ہر مکتب فکر ءِ مردم کایاں، ایدا شرکت زیراں، مارا شرف بخشاں۔ تو ما تمام انانی دل ءِ جہلانک ءَ شکریہ ادا کنی۔ تو مرچیگیں مراگش یک تعزیتی مراگشے۔ تو اے مراگش ہما انسان ءِ واسطہ ہے، بلکہ ہما تمام اساتذہ کرامانی واسطہ کہ اول وا منی استاد، منی قابل احترام، قابل صد احترام واجہ مرحوم حاجی منیر احمد صاحب کہ مرچی ہمائی محنت، ہمائی جد و جہد، ہمائی سکارنتگیں تمام چیز، ہنو اگر لفظ بہ لفظ چہ منی اے زبان ءَ کہ درآیگ ءَ انت، خدا گواہ انت کہ ہما اساتذہ کرامانی بدولت انت کہ اما ادا اوشتاتگاں چار لفظ ءِ گوشگ زاناں، ورنہ اما کجا اور ایجوکیشن کجا اور تعلیم کجا، اے ہما اساتذہ کرامانی بدولت انت کہ مرچی اما وتی نندگ ءُ پاد آیگ ءَ سماج ءِ تہا، سوسائٹی ءِ تہا زاناں، اے ہمانی بدولت انت۔ ما آیانا خراج عقیدت پیش کنی اور ما وتی ہما اساتذہ کرام کہ استاد بوتگاں، اللہ آیانا ہست حیات بکن، مرچی دیما نشتگاں، اللہ آیانی عمر دراج بکن۔ تو ما آیانی بھی منت گری کہ آیاں ہم ہمارا چار لفظ سکارنت اور شہ معاشرہ برائیاں چہ بچارنت اور ما تنی یک انچیں اسٹیج سرا سر انت کہ ما انو سماج ءِ تہا، سوسائٹی ءِ تہا کم سے کم کہ مردم چہ ہیرونی ءَ یا تو چہ دزی ءَ چہ دگہ دری ءَ بچتاں۔ یک بقول یک مردمے ءَ گوشی، لوہا گرم ہے، مار دو ہتھوڑا۔ منا بحیثیت ہیڈ ماسٹر کہ وڑیں اسٹیج کہ رسی، تو ما لازم وتی کم سے کم اسکول ءِ انچکہ تشہیر ءَ اور اسکول ءِ کارکردگی چی کہ ما سالے دو سالے منا بحیثیت ہیڈ ماسٹر کہ منا گون انت، تو میں چنچو کم ہوش میں دیما یک دو منٹ نزدیکی، باز زیادہ چہ ٹائم نزدیکی چاہیے۔ تو ما صرف ہمے گوشگ لوٹی اور اولی منی گپ ایش کہ ما ہچ یک پرائیویٹ اسکول یا تو دگہ اسکولے منی تنقید مراد نہ انت، بلے بحیثیت ہیڈ ماسٹر ما اے سہولیات کہ ہمے اسکول ءِ تہا بلکہ گیشتر گورنمنٹل اسکول ءِ تہا ہست انت اور خاص کر ہمے اسکول ہائر سیکنڈری اسکول کداودان ءِ تہا ہست انت۔ اولی سہولت ہنو جدید دور ءِ تہا بجلی ہے۔ سولر سسٹم بجلی، 24 گھنٹہ ہمے کرا بجلی اویلیبل ہے، تاکہ گونڈوان ہر کلاس ءَ الحمدللہ پنکھا ہست، ہر چیز برابر ہے۔ من اے گپاں گوشگا ہوں، پیرنٹس آنی گوش گزار کنگا ہوں، تاکہ آ اے چیزا سرپد بہ بنت۔ دومی ہنو جدید دور ءِ تقاضا چی ہے؟ کمپیوٹر۔ ہمے کرا جدید computer lab with internet facility. اے اویلیبل ایں مئے کرا، گونڈو کجا دیم ءَ ریاں، یک گونڈو اگر چہ پاد بہ بوشی کہ منا کمپیوٹر لیب ءِ تہا رہگا منی